سلام كم يتوعلو زخبركم تعذبتي نزعل استلالو زينا ومستنادو حيزنا لكم قريبنا لنا فلما أرستاتو خنا قدم مسز بزكايد ركبات أقامات بمرلاي فتحنا من داي حقاز مخانو تقريزو عبشع التصادف غزبي أما دبات لمعتا مسكينو ما أكلت عنا أنه الزوبات صورنا أقلدوت وليد نمسفحت سعرتات يكايد الله بريزيدنت ترامب مسمرح يسمين كوريا قطاو ركب كايد كم استسمع مع تقليزو عسترت حد أبال حقرات زوبا إيسيا باسيفيك نقداو سمن مع كتيمن نتقطاو أدلو وزق أم سلامة والسلفتات تخايدو ببجزيو مسحزبي زكايد ركبات أجمعت بمللاي فتح من داي أزي حجازي مخانو أبومبر بايتو زوا مأكل آتو أبراهام سمرة نعلم نايتي كابشمون تقصد إسران حمشتن لكاتي استخيد هزباوي أخيباتات بزملكت نس إيرينا أبزكايدو على محتت قليزهم بايتو أب وش ماقلتات قطبان لمعتن محبراوي أقرلوت بهلن لمدن كمون حقن سرعتن بمقام هزبي زحاتو اللهم قديات نمملاش مصنعتات كم زقبرن مزملكتهم أكلات بمرخاب نمملاسهم كم سرحن زحبرة أتو برهام زاقيت أم مملا مسرتاو قربات ببدرجو زتبابع سراحي عمام كم زلو أبريهم بايتو مرخبي دندل أمونغو هزبن منغستن كم مخانو متن أبروتيكاوي محبراون كتاباون قديات كم زواسا تغيسو دما تقبار زواز ممرحيتاتن أواجاتن نمرقاز مس هزبن زملكتهم أكلاتن إنا ترداد كم زنتف أبريهم بزي كازي أبتركبات بمنغست زتكبر زلو عبيت مدبات لمعاتن نهزب فتير وزلو عدلاتن قداي تخاراين أكاراين مسمورو حيزوس لزلو هزبي أبتكبراون نتو عتب كخون بسفحيو كم استزربون أرديوم أبومبر بايتو زوا مأكل آتو أبراهام سمرة مودعتا هزبي كموترو مدبات لمعاتا مدنفع كرستات بقبو أم عقاب سريت كبابي أم حلاو من اسيات ببولس كبرتات عبرة السبام كم زهن نتسو أم مقبار معتو تاوي نتفتات معزازن قدات المدتات أم وقادن بإزل على كواسا أزخيرهم أبز عمت زي أب زوبا سميناوي كحب حريز دسسالوت أو مدبات لمعات وزيت نطوف تساتف النت هزبي مخانم مس وكلت هزبي أبستقايد ركب تقليتهم صحافيه قد فابتن الزوبا أتو علي الجابر أبزهابو مبرهي بوفراتات مأتوت بقندو أمعك أماين حمدن كمون محقاس تدرس وقتن تصقمات وقناتن زمسكن سرحات كم استعمى بمحبار بزحية لمنفس قتالنتو كوحاس أزهاخيرهم أتو علي جابر مودعتا أم مدلدال نيحر الشامريت متقرناف قوشتات مسسان معكن حدري سماعتات موحاس كبابيا وصريتن كالن استرائي وهدت بقب النزدك اسمو خانو بمحبار توتين زولو مدبات نمعات نمعوات كبكبلات تحساسيبوهم تساتفت بوغنم أو وقت حقاي زخصت حسرت صوري ستماي قداي مريت إيسان زي حقاو تاريف موقعزيان فتح كنا دي اللزبل ريتو تتعريبهم بخلو وجن نبرت من محدار كبابي إيجلا نوزو بعد غيح نتريت التجلجل راحيا نمسرحن فجراميرت نمكل خالن ما تطاوي نتفتات يكايدو كمزلو وكيل إرينا حبيرا زاقيت بستعم مدب 19 كيلومتر كترتاتن 8 كيلومتر زلاتاتن كسرحن كلو أمريت حرشا دما ناي ممدمادن مصقان جريفاتن سرحات عميمام بزي كازي نتشكركرتي أتقام خوينو تصنحة كاب إيغلا ناب ساناكو زوستد 5 كيلومتر ترقيا كتصقونون كلو أب فالحادا قادما نتقريت تقلقل راحيات سرح كمزلا تفريتهم من محدار كبابي إيغلا كاب كتم عد غيح نشانخ دوبب 7 كيلومتر رحيق عتركب كوينا شمونت عدتات تتقرنف ما أكلت عنان الزوبات أرونا قنتي سرع أقلدوت نمهابن تمحلالف تحمامات نمكوزت أرن زكايدو زعري أقلدوت وليد نمسفح يسرح كمزلو حلافنا يتما أكل أتو قرماي باينو سايق حبيرو نيري نابزهابو حبريتا أتو قرماي نفس الصورات هاب تكالت عنا كحرسا بمتلبع ترئيو موت أدن عشلن نموقات كابتي أبرتي عمز قسقسلون زسرحلون عمامات مخانو تغيسو نديتاتن هساناتن زقبر أقلدوت قد من دحرن حرسي أكالناتو كمزخونا عبريهم
ኣብቱን ኡዞባ ዝረአዩ ተመሓላለፍቲ ሕማማት ንምቁፅጻር ምስ ነበርቲ ብምውሃድ ሳላስ ተዓመው ጽኢታው ስራሕ ኣብ 2017 ተርእዮ ሕማም ዓሶ ብ78 ሚእታዊት ከም ዝነከየ ሸፈነ ክታበት ኣብ ትሕቲ 5 ዓመት ዝዕድሚዮም ህፃናት 80 ሚእታዊት ከም ዝበፅሐ ከምኡውን 27000 ናምስያታት ከም ዝተዓደለ ዝሓበረ ኣቶ ግርማይ ፅሬት ኣከባቢ ንምውሓስ ኮማዊ ተበግሶታት ይውሰድ ከም ዘሎ ገሊፆም ኣብ ንኡዞባ ጾረና 5 መደበራት ጥዕናን ሓንቲ ማእከል ጥዕናን ኣለዋ ኣብ ኣብያተ ትምህርቲ ንኡዞባታት ዓዲ ቀይሕን ድገን ውፅኢት ተምሃሮ እናሓየለ ከም ዝመፀ እዚ ድማ ፍረ ውሁድ ጻዕሪ ኮምን ኣብያተ ትምህርትን ከም ዝኾነ በብኸባቢኡ ኣብ ዝተኻየደ ርክባት ተሓቢሮም ኣብ ንኡዞባ ዓዲ ቀይሕ ኣብ ዝተኻየደ እወታውን ኣሉታውን ጎድንታት ናይ ነፍሲ ወከፍ ቤት ትምህርቲ ዝቐረበሉ ገምጋም ኣብ ቀዳማይ ፍርቂ ዓመት ትምህርቶም ካብ ዝተኸታተሉ ልዕሊ 15000 ተምሃሮ ልዕሊ 86 ሚእታዊት ከም ዝሓለፉ ተገሊጾም ሓላፊ ሚኒስትሪ ትምህርቲ ኣብቱ ንኡዞባ መምህር ዑመረዲን መሐመድ ኣብ ዘስምዖ ቃል ተሳትፎ ደቂ ኣንስትዮ ኣብ ትምህርቲ 47 ሚእታዊት ምብፅሑ ጠቒሱ ነዚ ክብ ንምባልን ተወዳዳርነትን ንምምሕያሽን ተራ ወለድን መምህራንን ክዓዝዝ ኣዘኻኺሮም ኣብ ንኡዞባ ድገ ኣብ ዝተገብረ ተመሳሳሊ ገምጋም ተሳታፍነት ተምሃሮ ኣብ ዓመተ ትምህርቲ 2017-18 ብ14 ሚእታዊት ክብ ከም ዝበለ ምስ ብዝሒ ነበርቲ ብምንፅፃር ግን ትሑት ምዃኑ ዝሓበረ ሓላፊ ሚኒስትሪ ትምህርቲ ኣብቱ ንኡዞባ መምህር ዓብደላ ዑመር ብቕዓት ተምሃሮ ንምሕያል ንመምህራን ስልጠናታት ንምሃብን ንዝደኸሙ ተምሃሮ ንምሕጋዝን መደብ ከም ዘሎ ሓቢሮም ኣብ መደብ ትምህርትን ዓበይቲ ድማ ኣብ 31 መምሃሪ ነቕጣታት ልዕሊ 1100 ዜጋታት ይመሃሩ ከም ዘለው ኣነፂሮም ዝስዕብ ኣህጉራዊ ዜናታት እዩ ምክትታልኩም ክትቅፅሉ ደጊምና ብኽብሪ ንዕድም ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ምስ መራሒ ሰሜን ኮርያ ኪም ጆን ኡን ቀጥታዊ ርክብ ከካይድ ንዝቐረበሉ ጻውዒት ከም ዝተቐበሎ ደቡብ ኮርያ ሓቢራ ፕሬዝደንት ትራምፕ ነዚ ጻውዒት እዚ ዝተቐበለ ብ8 መጋቢት ምስ ላዕለዋይ ልኡኽ ደቡብ ኮርያ ድሕሪ ዘካየዶ ርክብ እዮም ብመሰረት መግለፂ እቲ ላዕለዋይ ልኡኽ ፕሬዝደንታት ትራምፕን ኪም ጆን ኡንን ዝመጽእ ወርሒ ግንቦት ክራኸቡ ትጽቢት ኣለዎም እቲ ደቡብ ኮርያዊ ልኡኽ ብዛዕባቲ ኣብ ዝቕንያት እዚ ኣብ መንጎ ክልተ ኮርያታት ዝተኻየደ ርክብን ዝተበፅሐ ስምምዕን ንሰመዚ ምምሕዳር ዋሽንግተን መብርሂ ንምሃብ ናብ ኣሜሪካ ከም ዘምርሐ ጸብጻባት የመልክቶም ሰሜንን ደቡብን ኮርያ ዘካይድኦ ክልታዊ ዘተ ንቐጥታዊ ርክብ ሰሜን ኮርያን ኣሜሪካን ባይታ ከጣጥሕ ከም ዝኽእል ክግለጽ ጸኒሑ ክልቲአን ኮርያታት ክልታዊ ዝምድናታት ንምድንፋዕ ዝዓለመ ዋዕላ ዝመጽእ ወርሒ ሚያዝያ ከካይዳ ከም ዝተረዳድኣ እውን ጸብጻባት ይጠቕሶም እዚ ሓድሽ ዲፕሎማስያዊ ምዕባለታት ቅልውላዊ ሓውሲ ደሴት ኮርያ ኣብ ምህዳእ ዝሓሸ ውፅኢት ክርከቦ ከም ዝኽእል ተንተንቲ ፖለቲካ ኤስያ ይእምቱ 11 ኣባል ሃገራት ዞባ ኤስያ ፓሲፊክ ንኣሜሪካ ዘይሓቁፍ ነፃ ንግዳዊ ስምምዕ ከቲመን ሚኒስትራት ንግድተን ሃገራት ብ8 መጋቢት ኣብ ከተማ ሳንቲያጎ ቺለ ኣብ ዝገበርዎ ርክብ እዮም ነቲ ኣገዳሲ ዝበልዎ ንግዳዊ ስምምዕ ከም ዝኸተሙ ተቓሊሖም እቲ ስምምዕ ብምውፃእ ኣሜሪካ ክኽሰት ዝኽእል ኩነታት ኣብ ምርግጋእ ቁጠባተን ሃገራት ኣብ ምምሕያሽን እወታዊ ተራ ክህልዎ ምዃኑ ዝሓበረቶም ሚኒስትራት ሓደስቲ ኣባላት ክፅምብራ ማዕፆ ክፉት ምዃኑ ገሊፆም እዚ ብውሕዱ 13 ሚእታዊት ካብ ጠቕላላ ቁጠባ ዓለም ዝሽፍን ምትእኽኻብ ንኣውስትራልያ ብሩነይ ካናዳ ቺለ ጃፓን ማሌዥያ ሜክሲኮ ኒውዚላንድ ፔሩ ሲንጋፖርን ቪየትናምን ይሓቁፍ ምምሕዳር ፕሬዝደንት ዶናልድ ትራምፕ ምትእኽኻብ ኤስያ ፓሲፊክ ንሃገሩ ከም ዘይርብሕ ብምጥቃስ ክስሕብ ድሕሪ ምውሳኑ ዝተረፋ ኣባል ሃገራት ብዘይህላዊ ኣሜሪካ ኣብ ስምምዕ ክበፅሓ ከም ዘይክእላ ክግለጽ ጸኒሖም ቻይና ምምሕዳር ዋሽንግተን ዝወስዶ ዘሎ ስጉምትታት ክስዕቦ ዝኽእል ንግዳዊ ውግእ ከም ዘይርዕዳ ኣፍሊጦም ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ቻይና ብ8 መጋቢት ኣብ ዘውፅኦ መግለፂ ፕሬዝደንት ትራምፕ ዝኽተሎ ዘሎ ንግዳዊ ፖሊሲታት ብሓፈሻ ወሰኽ ታሪፍ ድማ ብፍላይ ንንግዳዊ ዝምድናታት ክልቲአን ሃገራት ኣብ ሓደጋ ከእትዎ ከም ዝኽእል ኣረዲዮ ይኹን እምበር ፕሬዝደንት ትራምፕ ነቲ ፍርያት ሃገሩ ንምትብባዕን ዕድላት ሽቕለት ንምፍጣርን ብዝብል ምኽንያት ዘውፅኦ ውጥን ብ8 መጋቢት ከም ዝፈረመሉ ማዕከናት ዜና የቃልሕ ኣለዋ
ኣብ 2017 ልዕሊ 740,000 ሜትሪክ ቶን ፍርያት ሓፂን ናብ ኣሜሪካ ዝተሰደደት ቻይና በትስጉምቲ በዓሉታ ክትጽሎ ምዃና ይግለጽ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ እቲ ናይ ታሪፍ ወሰኽ ከም ካናዳን ሜክሲኮን ዝኣመሰላ ጎረባብቲ ሃገራት ከም ዘየጠቓልል ይገልጽ ኣሎ። ብምክንያት 8 መጋቢት ኣህጉራዊ መዓልቲ ደቂ ኣንስትዮ ንጾታዊ ኣድልዎ ዝቃወም ሰፊሕ ሰላማዊ ሰልፍታት ኣብ ዝተፈላለየ ሃገራት ተኻይዱ። ሰልፈኛታት ደቂ ኣንስትዮ ሓደ ዓይነት ስራሕ ንዓመማ ዘጋጥመን ዘሎ ናይ ደሞዝ ፍልልያት ከምኡውን ጾታዊ በደላትን ኣድልዎን ክቋረጽ ኣብ ፖለቲካዊ ንጥፈታት ማዕረ ድምፂ ክህልወን ከምኡውን ትምህርታውን ሞያውን ዕድላትን ክሰፍሕ ጸዊዐን። እቲ ሰልፍታት ኣብ ሃገራት ኤውሮጳ፣ ኣሜሪካ፣ ኤስያ፣ ላቲን ኣሜሪካን ካልእ ከባቢታት ዓለምን ከም ዝተኻየደ ተፈሊጡ። ኪዳን ሰሜን አትላንቲክ ኔቶን መንግስት ቀጠርን ሓበራዊ ጸጥታዊ ስምምዕ ከቲሞም። بمسارة زب شوعة مجابيتاب كتما براسلس بلجيم أم منقول على وصف سمزك لتي موجنا استبس حسم مع نيتو أبدو أو معراب كتما أدو حانزلو مع عسكر حيل عير قطر كتقموليو قطر ادخل التاوس مع تاو حسنتا أمر رجاز أجد سموخانو حبير الله يكون برأت سممع نوتحضروا مسفح فح نيتو أبتزوبا مچو بايتا كتقطع كم زخل تنتي بروتيكاي أمتو بأمريكا زمرح كيدان سمين أتلانتيك نيتو تايل مرقاقات بزبل مخنيات أب حيالو حاجرات متقطاو يقبر كمزلو ن أفغانستان عراقن كالوت بمتقاس أبصابات يحبرو أمريكا أب أفغاناوي تاورا جاكانور بزكايرو تمتقعتي ميسايل بوحدو 21 سلمايان سبات كم استقتلوا مع كان زينا أقاليحن بتي كاب مرحي ألبو نفاريت ستتوقسه ميسايل حسيات زركبهم عسترتات كم زقصلو زحبرو نايكربات عزبتي قطر موتات كركبل كم زغل أميتوام أمريكا أتمتقعتي أب أفغانستان تعقيبهم كم زلون زغلت أتوم شبراويان علامة زغبرة من بارو كان تحبرت بمولهم قديات برقيس مخانو سمز أفغانستان حبيرام أفغاناويان نهلا وسراويت أمريكا أب حاجرهم كقاومو مسنحهم زملكتو صبصابات إذا حدش متقعتي نتقاومو كعرقو كم زغل أميتوام أمريكا أب أفغانستان دبدب نفرتن ميسايلاتن كتكايد إذن يفلما كم زيكونا بسن كدوم معصد أو كساراتات كورد مسنحو يقلز حفشاو زينا تزازيم الله بروح معالتي سلام كبرات عزتنا كم يصنحكم علتاوي زينا سبورت انهم قطمات قعس اجري سوبر ديفيجن اي زوبا ماكل تمال حموس قصيلو نيرو زترخبه وطيت ازي مسل كابزت مال اب ستاديوم اسمرا زت انغدو قطمات شامبيون ناي زحلف عمت دندن ني ترافل عديما زكايده تصوتا نبوزحات زمسطه صوتا ينيروم ابزن ناي زنكلت غانتا صوتا ترافلون نفلما 7 دقائق ناي تصوتا خطقوصاصرو عبد الرخيبان يرام انتخل اندحر غزي زنبر اوان اتا بترافلو كتسعر مخانا زنغرلا زنبرت دندن كاب يوهانا نغوسه بزرخبتا شتو مرحنت ناي تقطم حزام ترافلو نتاسلمز غبتا شتون محواي بزح لعلن تحتن بمبال نحلا ولدات دندن مليون افرقي كعصو ابسكعت كترخبلو كانت فتنت كسلطا غناي كالن دحرزي نعرفت غزي بمخالو دندن حاد بالو نعرفت مرحه وصيام
ድሕሪ ዕረፍቲ ደንደን ንዝነበረ ኣቃውማ ከም ብሓድሽ ኣማሒሻ ብምእታው ዝንኣድ ምውሃደ ከተንጽባረቕ ተራእያ ከም ውጽኢት ናይዚ ድማ ኣዝየን ሓያላት ፈተነታት ንሓላው ልዳት ትራቨሎ ዮሐንስ አብርሃ ብምክያድ ጸብለሊላ ተራእያ ተኾነ ካፕተን ብብዝሒ ንልዳት ትራቨሎ ብምውራር ዘካይደተን ትርርት ቅልዓት ኣቀዲማ ኣብ 57 ደቂቕ ዘመዝግበታ ሾትያ ተመሲላትላ በዘን ክልተ ሾታት ሕግዘ ድማ ደንደን ንትራቨሎ 2-0 ረቲዓታ ኣብቲ መዓልቲ ካልእ ካብ ዝተኻየዱ ግጥማት ሰንበል ምስ ሰገን ዘካየዶ ግጥም እዩ ነይሩ እዚ ናይ ዘን ክልተ ጋንታት ፀወታ ብወገን ክልቲአን ጋንታት ሓያል ፈተነታት ተራእዩ ተኾነ ብዘይካትን ቅድሚ ዕረፍቲ ንክልቲአን ጋንታት ነጥብ ዘመቕላ ሾታት ኣብ ሰኪዔት ናይ ክልቲአን ጋንታት ዝተመዝግበ ካልእ ሾቶ ኣይነበረን ብናይ ብሓባር ዓውት ድማ 1-1 ተዛዚሙ ሰገን ነታ ሓንቲ ሾቶ ኣብ ናይ ቅድሚ ዕረፍቲ ግዜ 19 ደቂቕ ካብ ሓበን ሃብቶም ክትረኽባን ከላ ሰንበል ድማ ድሕሪ 7 ደቂቕ ናይታ ዝተመዝግበታ ሾትያ ብመንገዲ ተጻወታያ ሲዕድ ጥዑማ ቢላ ኣቆፂራታ ንመበል 76 ግዚኡ ኣብ ሃገር ፈረንሳ ዝካየድ ዘሎ ብፓሪስ ኒስ ዝፍለጥ ቢዩሲኣይ ድማ ናይ ክልተ ሓይሊ ፈረስ መዐቀኒ ዘለዎ ውድድር ቅድድም ብሽክለታ ትማሊ ሓሙስ ናይ 5 መድረክ ውድድሩ ኣሰላሲሉ እዚ ኤርትራዊ ተቀዳማይ ክለብ ዳይሜንሽን ዳታ ናትናኤል ብርሃነ ዝሳተፎ ዘሎ ብፓሪስ ኒስ ዝብል ስያመ ዝፍለጥ ውድድር ትማል ሓሙስ ካብ ሳሎን ዲ ፕሮቪንስ ተበጊሱ ኣብ ሲስተሮን ብዝተዛዘመ ናይ 163.5 ኪሎሜትር ውድድር ቀፂሉ ነይሩ ነዚ ናይ 5 መድረክ ድማ ፈረንሳዊ ኣባል ክለብ ዳይሬክት ኤነርጂ ነቲ ብሓፈሻ 41.32 ኪሎሜትር ኣብ ሰዓት ዝተመዝገበሉ ውድድር ብ3 ሰዓትን 57 ደቂቕን 25 ካሊትን ግዜ ብዘይተቃጻጺ ቀዳማይ ኮይኑ ክዕወተሉ እንከሎ ናይ ክልተ ካሊትን 4 ካሊትን ግዜ ዝተበልጹ ኒልስ ፖሊትን አንድረ ግሬፐልን ድማ ናይ ካልኣይን ሳልሳይን ተርታ ሒዞሙሉ ንዳይሜንሽን ዳታ ወኪሉ ዝሳተፍ ዘሎ ናትናኤል ብርሃነ ድማ ካብ ዕወት 4 ካሊት ጥራይ ድሕሩ ናይ መበል 79 ደረጃ ሒዙላ ኣብዚ ውድድር ብጋንታ ቲም ስካይ ብ53 ሰዓትን 18 ደቂቕን 36 ካሊትን ትመርሓላ 11 ደቂቕን 19 ካሊትን ዝተበልጸት ደቡብ ኣፍሪቃዊት ዳይሜንሽን ዳታ ድማ ኣብ 18 ደረጃ ተቐሚጣ تركب كبرات عزبتنا نلوم يزتلالو زينا سبورت أبسازيم لهم